نوچه که نخوشه تماشاوان هیجا نویسکار و هلبستوان کرد مزگین حسکو که خدمت که باش جزمان و هلبستا کردی را کربو ده 50 سالیا خود لآلمانیا الباجار بیلفلده کوچا داوی کر افدمک بو و ایشا نخوشیا پنچشیر دکشاند گلک برهمین وین ویجایی هبون اف بشکن جوان برهمان هما بیجن ده همو چالاکین کردان دا جیل آلمانیا بشتار ببو جنکن اجتماع پرور بو مزگین اوید بیرا مده بمینه رحمه خدای لیبه و سر مالباتا و ساخبه فیچره که هفکار من زنار شینو لسر مزگین حسکو هیا چوبو جموه پروگرامه که گلکی باش پیرا چه کربو او فیچر ده 16 آدار 2023 ده هاتبو بلاف کرن دوی فیچره ده مزگین بحثا خون و خیال خود که بحثا شر خواه هم بری پنچه شیرش دکه جبو بیرانینا مزگینه امی دیسا فیچره زنار بلاف بکن تماشا بکن اجواء کسی گوش بشوشکایی و دلیگریانه که دبو مروف بلیگرین آلمان دبیجن بلکه عرب شغف که من هبو بعوران و بخوزایی و بلکو از فوتوگراف با ما بلکه وینا کش با مجبرگو پر حز دکم آسیمان داران ریان وینای و بگرم لیگریانا مزگین حسکو دناو زمان پیف و هلبسته دا بداوی نهاتیه یکم هلبستاوی پشتی کیمیا باران کرنا هلبجه به کردی بلاو بویه هلبستا پیشی از بچوچک بوم دهشته و هشتا دا سر حلبجه بود گلاوشی ده هاتا بلاف کرن اوایش بو من گاوک بو ولو بهوری بچکی مبخوچه بو جوی دمیوه تانها 11 برهمن هلبسته ین چاپکری به امضای خانم جروش آوای کردستانه و دایکا 3 زاروکانه هنه برفرهی و مزناهیا پرتوکه که پیوره جبو ناو دیوان لسر بهتا کرن یان نه پرس دکم اگر دیوان مزن بی بلکی چعوه مروف بوستینی بقر مینی از بینم آلمان بهتر تابلویا که در تخنو هلبستا کپچوک اللي تنشته مروف لو حسدكي او عشق دلي مروف دا تشي بيقو هلبستي بخويني بلكو جلو راجيفيه كي باندور المكر برینها من برهمه کریستیانا وای برندیس خوندنا من فرید آج ادبینم بچوک نمازن برهمه و حفته حتی صدر پلی نزیدتر خلوتگه روناهیه نیوی شوی تیرجک جروناهیه بدستی من دگرا و بربس دیرک نناسوا به باسک من دبا مطمئنك هري سسرت جاني من لرزينا بدران جوهري رواني من ذكرتنا طاربون بربلاوة وأزد خلوت قهر نهيدا بزار وزمان وها من دهوش شو شا قردوني ديرين ترين مي بيستكن رافينوك بمردنوش خلكك تجحزي ونيفي شفك أفراي بهلما قلافي جنح زاروكين دايكو باوكين جقامشلو مزگين درزبنديا بينجي دايح دعوه چالاكيه دا مزگين دهتا ديتن خلاطة سيداي تيريش وردگريد او بحثا گرنگيا زمان كردي بو ملت خواه دكح زمان كردي دوزا مايا هگر پیشمرگا چپری شردا بیوانا بی برخودانیت کی کسی نویسکار جی دجی خود پینوسا خوا برخودانا خوا دگی راستی جلو راجی کی گلک جارا ناپلیون کو ناپرته مزن دگو 1000 تون توپ و تانک من آترسینن لی گوتارک دروجنامه کدا من دلرزینه جسال 1992 ویا مزگین لبیانستان الولات زمان و کلتور دار و بای نویجی جداترن دجید دورکتنا جوالاتی جبر هر هو کارو اگر اکی بید جدازدان و قزنجنوه هنه و مزگین هر دو آلین جیان خویا لباجر بیلفلتی آلمانیا دناسید نزیک سالکیه مزگین روبروی راستیه که تحل دبید پنجشیر او هنگافتیه لبویرکی و دلیری لهمبری و نخوشیه سکنیه پنجشیر بلی راسته ناوینا یکسر مرنه تینه پیشی مروف برانبری مروف لی براستیجی که
ایرو دوی دمی مین هادا گو امی بیجن آلیه تندرستی دا پرگاوین مزن و درێژ تێن ئاوێتن دەرمان پێشکەتیە ئیدی مرۆڤ پچەکی دوێ مرۆڤ لەبەر خۆ بدێ دوێ مرۆڤ هەمبەری وێ دەرمانی وێ پێشکەتنی شەڕێکی مەزنە بڕاستی ئەس بێژم لێ مرۆڤ تکارێ بژی مرۆڤ تکارێ ئەوێ نەخۆشی من خۆرە وەک هەواڵێکی ئەس دەردکەفم پێرە داخم ئەس پەنجەشێرێ دەتاخفم مرۆڤ خۆ نەترسینێش بەرگو پر خاڵایەکەم دوێ نەخۆشیێدا گۆر ئەسپێت زانم خوندی و گۆر پزیشکیش مرە دەبێژن مرۆڤ حتانی بکار بێ مۆراڵی خۆش دەست نەتخێ حتانی بکار بێ ڕادەست نەبێ مزگین حەسکو یا هزر و دنیایەوێ ji peyv û hevûkan pir e sererayê nexweşiyê lê dest bi nivîsîna romanekê kiriye ku dibe ezmûna wê ya yekê di evî janreyê wê jeyî de. سەلامەندەری ڕەشک ناڤنە کوردیە سەلامەندەر بەرکووناوەکی ئەم بێژن ئینتەرناشیۆنال لە جەمە نزانم مارمارۆک ژێر بێژن زاچێ بەلکو سەلامەندەری ڕەشک یەکەمین ڕوومان گو ئەس بنویسێنم و دەمێ پێشدا ji ber ku niha dimjarî konsentrasyona bêjin terkîz ew ez wekit bê cext ser tiştekî ez gelekî nikarim min dest pê kiriye lêm dawî nekiriye projeya romanê li pêşiya min ez û nexweşî li beramberî hev Jiyan û berdewamiya wê rêyeke dirêj û gelek caran bi asteng e û bê ebdalbûna dem û bûyerên derbasbûyî pêwîstî bi berdewamî danê heye. Mizgînê hîvî hene dê mizgîniya belavbûna berhemê xwe yên zêdetir û serkeftina bi ser nexweşiya penceşêrê de ragehînît. Zinaşîn û Rûdaw, Almanya. Azad Hesko pismamê mizgîn Heskoê ji Almanya ji bajarê Bielefeldê li gelminekek azad dema te xweş be û bixêr hatî bira serê wesa beberê her tiştî bi rastî ez gelekî aciz bûm yanî nexweş bû xeberek nexweş e min xwest bizanibim hûnê çawa bikin yanî taziya mizgîn li ku derê ye û hûnê li Almanya veşêrin yan hûnê bişînin Rojavayê Kurdistanê programa wê çi ye gelek spas kek dil bixwîn silav ji bo te û ji bo temaşevanê Rodaw gelek spas ji bo Rodawê û li ser van kesên hêja wek mizgîn disekinê di destpêkê de bere serê milletê Kurd sax bê serê we teva sax bê mizgîn em bêjin hûn berferehî baş û li ser sekinîn mizgîn di heftê û sisiya de li gundê şelûmiyê girêdayî tirbespiyê ve hatiye dinyayê lêvelê li ser pirsata doh çû ser bilovaniya Xwedê li ser pirsata roja yekşemê li Almanya li bajarê Hanoverê jîna mizgîn em ê li daxin û ji bo şiyandina cenaze jî bo welat ew mereqek dilê mizgîn de bû li welê bê bicîkirin bispê ji bo axê bê spartin mizgîn heftiya werê de em yanî ekîd em nizan di şembê ya sêşembê wê mizgîn wê bigihê li gundê digirê wê em ê bispêrin axê gelek spas bo we Yani hûnê serê milletê Kurd sax bê tu sax bî kek azad yanî aha li Almanya venaşêrin hûnê bişînin gundê wê li Rojavayê Kurdistanê tê veşartin taziya wê serxweşiya wê hûn li bajarê Hanoverê roja yekşemê çê dikin saet çend dest pê dike we plan kiriye roja yekşembê saet 11 şeveqê hetanî dihê êvarî li Hanoverê Mercedes-Straße 6 تعزیه روزه که درێژ دکه روزه یکشنبه و الولید جی بو جنازه گها اوایا بریار دستی کسی الویده ده اها هین سدی سد نب یعنی دیار نه دیاره کار هفته به هونه بشینن یا جی بکاربن بشینن یا نه جا او خوا مثلا شیاندناوی ناکی و سپارتناوی بو اخاولات جا صدی صد امی بشینن لیبلی وقت زانی کردل بخوین ما تسلیمی شرکتی که یه شرکت جی گرک نهاج مرا وری تایید صبح جی سکن یا دایره ما دایره الالمانیا سکنی نه وقت بیجم او جی کاری خود کن لیبلی هفتیا وری جا صدی صد مزگین و بیشیاندن با ولید و لگوندی دگری بی باشد.
باشا مالا تا آوا گلکی سپاس و جاره کدن سری و صابه و رحمه خوده لمزگینه به براستی هجایک بو من قالك سباس دیته بو الالمانی جبوي یعنی تو برا سري وجي صاغبي سري ملتي كرد صاغبي ساغ بی براستی همو چالاکیان دا بشتار بو جنک چالاک بو اکتیف بو و هلبست نویساندن پرتوک د نویساندن بشک جوان پرتوکان ما آنی سر اکران روداوی گلک سپاس آزاد حسکو بسمام مزگین حسکو جا آلمانیش باجار بلیفلت